بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، ایک واری پھر لالا فاروق پروگرام مٹھیاں گلاں لے کے حاضر خدمت ہے۔ دوستو، ایک واقعہ گزریا، میں سوچیا کہ تساں کی بھی بائی چھوڑاں اور تساں نال بھی شیئر کری کناں کہ میں ایک گڈی تے بیٹھیا ساں اور میں اس گڈی پر بہی کے کدرے جائی رہیا ساں، تے اچانک اساں گلی چوں نکلے ہاں، تے جوں ہی گلی چوں گڈی نکلی ہے، باہروں ایک سٹوکر آلا، کوئی دو بندے او بیٹھے ہوئے سن، بڑی سپیڈ نال آئے اور حادثہ جڑا ہونا ہونا رہی گیا۔ اللہ کیتا بچت ہوئی گئی، دوواں والاں بریکاں کڈی ماریاں، سٹوکر آلے وی کڈی ماری بریک، اور اس وی گڈی نی بریک ماری۔ لیکن اس نے وچ صاف ظاہر سی کہ او جڑا سی سٹوکر آلے دوئے، او غلطی پر سن۔ اور بجائے غلطی او تسلیم کرنے نے، الٹے اس بندے کول آئے، ڈرائیور کی آئی کے آخنے، آخنے بھئی تو قصور کیتا، تہاڑا ہی قصور ہے۔ اس بیچارے بوجھل دل نال آخیا جی کہ بالکل ماڑا ہی قصور ہے، میں معافی چاہنا ہاں۔ شکر الحمدللہ بچت ہوئی گئی ہے۔ اچھا، یہ گل بائی کے تے او لگے کہ یہ بھی ٹری پیا۔ میں اس کول پوچھیا، میں کہ بھئی گل سن، میکی سمجھ نہیں لگی، قصور سارا انہاں نا سی اور تو فٹوفٹ ایکسپٹ کری کے تے قبول کری کے تے ٹری دتی ہے گڈی، انہاں کولوں معذرت بھی کری کندی ہے، معافی بھی منگی کندی ہے۔ آخنا سر جی کہ تساں کی اے نہیں پتا کہ کچھ لوگ غلاظت نال، گند نال بھرے ہوئے ہونے، چاہے او اندروں بھرے ہوئے ہون، چاہے او ذہنی طور تے گند نال بھرے ہون، انہاں کی بنیادی طور تے ایک ڈسٹ بن یا کوڑا دان یا گندگی آلی کوئی ایسی جگہ او تلاش کرنے ہونے جتھے اساں او گندگی سٹاں۔ اور اے لوگ بھی پتہ نہیں کیڑیاں کیڑیاں پریشانیاں نے مارے ہوئے ہوسن، انہاں نے اندر بھی اور ذہناں چ غلاظت بھری ہوئی ہے، گند بھرے آ، اور اے کدرے نہ کدرے سٹنا چاہنے، اے کدرے نہ کدرے کرنا چاہنے۔ میں یہی سوچیا کہ میں کسے واسطے کوڑا دان کس تے بناں، میں ڈسٹ بن کس تے بناں۔ میں انہاں کی معذرت کری کے تے اپنے گلوں بلا ٹالی چھوڑی ہے، اس ماریوں کہ میرے اندر اے سلسلہ کوئی نہیں ہے کہ میں گند سارا سمیٹی کے تے اپنے کول رکھاں۔ انہاں لوکاں نی ڈیوٹی ہے کہ اے گند لئی کے پھرنے رہسن مختلف شہراں چ، مختلف جگہاں پر، اور پھر اے گند سٹنے واسطے کوئی نہ کوئی بہانہ تلاش کری لیسن تے او اتھے گند سٹی چھوڑسن۔ میں بڑا پریشان ہویا، بڑا تعجب ہویا، لیکن میں بھی چپ کر رہیا اور میں سوچن لگی پیا کہ واقعی کچھ لوگ تے گھروں ذہنی طور تے ملی واسطے تیار ہوئی کے نکلنے، انہاں کول کوئی مصروفیات نہیں ہونیاں۔ او سوچنے کہ باہر جلاں، کیڑے شریف آدمی نال اساں فوری طور تے ملی کراں، لڑاں، جھگڑاں اور پھر اپنا دبدبہ دساں، اپنے اندر نی غلاظت ہے جڑی او باہر کڈاں اور اس بندے چ منتقل کری کے واپس آئی جاں۔ اللہ پاک تساں ساریاں کی اپنے، سچی گل ہے کہ حفظ و امان چ رکھے۔ کوشش کریا کرو کہ کسے کی تکلیف نہ ہوئے، اساں کولوں ہر ایک بندے کی فائدہ ہی ہوئے، چاہے وہ ذہنی طور تے ہوئے، چاہے وہ گلاں نے لحاظ نال ہوئے، چاہے وہ پیار محبت نال ہوئے۔ اللہ پاک تساں کی اپنی حفظ و امان چ رکھے۔ لالے فاروق کی پروگرام مٹھیاں گلاں چ دیو اجازتاں، جینے ریاں پھر ملاٹھیاں ہوسن۔ اللہ سوہنے نے حوالے۔